عالسلامة. في الفيديو هذه بنشوفوا مع بعضنا comment on peut se déplacer entre les dossiers en utilisant le SMDR. اوكي لهنا par exemple انا جو سوي في الديسك دور سي في ال SMDR. وقت نحل البوست دو ترافاي متاعي جاكسيد الديسك لوكال سي كما تشوفوا باش نلقى عندي ان فيشي او نون دو تيست. وقت ندخل التيست tout simplement باش نلقى فيه un autre fichier au nom de folder 1. ok, comment je peux faire pour accéder au fichier test avec le SMDR? tout simplement فما une commande très simple اللي هي مادامني انا تحت في السي directement je dois exécuter une commande vraiment très simple اللي هي cd ونعطيه اسم الفيشي اسم الدوسي اللي نحب ندخل. اوكي par exemple هنا كما قلنا باش on va accéder à au dossier test. ok, نحط cd test et j'appuie sur entrée. tout simplement شنو باش يصير كما تشوفوا لهنا الرصيد نتاعي ملي كانت سي tout simplement ولات عندي l'emplacement نتاعي هو c ./test معناها توا je suis localement في je suis localisé في الدوسي تيست نتاعي. اوكي وقت نزيدو ندخلو لهنا نرجعو البوست ترافاي شوفوا راهو تيست تحته un autre fichier تحته un autre dossier اللي هو folder 1. je peux faire la même chose par exemple je veux accéder à folder 1 نجي لهنا نعاود cd ونكتب اسم الفيشي ولا اسم الدوسي ونكتب اسم الدوسي auquel je veux accéder اللي هو folder 1. ok cd folder 1 j'appuie sur entrée. ok لهنا قال لي chemin d'accès spécifié et introuvable vu que الفيش الدوسي نتاعي اللي au nom de folder 1 وانا ديجا كتبت cd folder اكهو. alors لازمني نصلح اسم الدوسي نحطه صحيح j'appuie sur entrée ولات عندي شو كان نشوفوا نثبتوا مع بعضنا الشمال نتاعي ولا الباث نتاعي فيه c2.test /folder 1 معناها جو سوي توا انا راني معناها جو سوي لوكاليزي ولا جي لومبلاسمون نتاعي توا هو في تحت تيست تحت سي تحت تيست تحت فولدر 1. اوكي به سيبوزون توا بالعكس اون فو فيغ لانفيرس باش نرجع معناها باش نرجعوا بالتوالي ملي كنا فولدر 1 نحبوا نرجعوا للدوسي تيست نو با معناها باش كنا نقدموا من التيست قدمنا الفولدر 1 مي اون فو فيغ لانفيرس توا من الفولدر 1 باش نرجعوا للتيست تو سامبلومون باش نجموا نعملوا الحكايه هذه on va exécuter une commande اللي هي cd2. elle fait l'inverse de cd معناها cd elle nous avance dans un elle nous permet d'accéder à un fichier et cd2 elle nous permet d'accéder aux parents de ce dossier. cd2 elle fait l'inverse de ce que fait cd nous permet de accéder à un dossier, mais cd2 elle nous permet d'accéder et de retourner aux parents de ce dossier. معناها tout simplement ملي كنا في الفولدر 1 رجعنا للبارون نتاعو اللي هو تيست. si j'exécute cd2 une autre fois باش نرجعوا للسي معناها ملي كنا في التيست رجعنا للبارون نتاعو اللي هو سي. اوكي به هكا نجمو نقولوا رانا شفنا cd رانا شفنا cd2. juste une astuce une petite astuce par exemple هنا وقت نبدا انا في un fichier نبدا حاله في البوست دو ترافاي pour ne pas écrire toute معناها tout le chemin et le retaper نجم tout simplement je copie par ici نعمل copier نجي للاسم ديال نتاعي juste نحط cd et je colle الشمال اللي عملت له copier tout simplement on a appuyant sur entrée باش نلقى روحي دخلت للدوسي اللي كوبيت له الشمال نتاعو ديريكتومون ما عاودش معناها بار ايتاب ما عاودش سي دي تيست من الاول دخلت التيست ومن بعد دخلت الفولدر 1 اكسيتيرا مي جو بو en copiant le chemin directement et en l'exécutant avec la commande cd ندخل له ديريكتومون كما كنا نشوفوا ملي كنا في السي ديريكتومون بعد ما اكزيكوتينا cd c2.test /folder 1 دخلنا ديريكتومون للامبلاسمون هذاك. اوكي حاجه اخرى باش نشوفها هي مثلا par exemple وقت نبدا انا في الديسك c2 ونحب جو شانج d'emplacement vers le disque d2 par exemple سهله برشا
ما فيها حد شيء، جست باش نرجع للسي دي بوان راسين ou tout simplement pour accéder à des points باش نحط دي بوان باش نلقى روحي كيما نشوفوا لهنا جي شونجي دي ديسك دور ملي كنت في السي وليت في الدي. لا ميم شوز باش نرجع للسي نحط سي دي بوان نرجع نلقى روحي رجعت للسي. اوكي avec cette vidéo شفنا les commandes اللي هما cd et c de points avec comment les utiliser pour se déplacer entre les dossiers. وإن شاء الله المرة الجاية نكمل.